اسلامی لڑکوں کے نام: نام بایزید، زبان فارسی، معنی برکتوں والا۔ نام بادشاہ، زبان فارسی، معنی تاجدار۔ نام بصیر، زبان عربی، معنی دیکھنے والا۔ نام بابر، زبان ترکی، معنی شیر۔ نام بشیر، زبان عربی، معنی خوشخبری دینے والا۔ نام باقر، زبان عربی، معنی بڑا عالم۔ نام بلال، زبان عربی، معنی جیتا ہوا صحابی رسول۔ نام اصغر، زبان عربی، معنی چھوٹا کم سن۔ نام احمد، زبان عربی، معنی تعریف کرنے والا۔ نام اکمل، زبان عربی، معنی ماہر۔ نام اعجاز، زبان عربی، معنی معجزہ۔ نام امتیاز، زبان عربی، معنی نمایاں۔ نام اظہر، زبان عربی، معنی ظاہر۔ نام انجم، زبان عربی، معنی ستارے۔